یار اویس۔ ہاں جی۔ ڈرامے دی شوٹ the time تھیندا پئے، کل ہی یوٹیوب تے کوئی ڈرامہ شرامہ نہیں ݙتا آپاں، تے لوک نا بڑی ڈیمانڈ کریندے پئے ہن جو ڈرامہ ݙیو۔ تے ہݨ نا میں اوکوں فاروق کوں کال کر کے نا، ٹھیک ہے، تے انہاں کوں سݙوں تے ڈرامہ ولا شوٹ کروں آپاں۔ السلام علیکم۔ ہاں یار، کتھے ہیں یار؟ میں تے اویس اتھیں کھڑوں چے۔ ہاں ہاں، اے اتھیں کوٹھی کنے، ٹیوب ویل کنے، جوار کنے، آ ونڄ، آ ونڄ۔ جلدی آ، ولا ڈرامہ شوٹ کروں، ولا ݙیوݨا ہے۔ او آ ݙتا، ٹھیک ہے، او آندا پئے، ولا آپاں کریندوں ڈرامہ شوٹ۔ او کیمرہ مین ہی اپݨا آندا پئے، سارے کوں کر۔ لالا، او ٻیٹھن ولا پاڳل۔ انہیں کوں ڄل تے سمجھاؤں کجھ۔ ڄل۔ کیڑھے کم لڳے پئے وے رضوان؟ کیڑھے کم تساں لڳے پئے وے؟ کیا؟ لوگ تہاݙے اتے طرح طرح دیاں ڳالھیں کریندا پئے۔ کیڑھے کم لڳے؟ لوگ تاں ایاں کریندن، کرݨ دے ڳالھ جیڑھا کریندن۔ میری ڳالھ سݨ، میری ڳالھ سݨ۔ کیا لوگ کیا ڳالھیں کریندے پئن؟ لوگ ایہا کریندے پئن کہ ہیں اچ کیا ہے ڈرامے دے وچ؟ یار۔ بے عزتی کریندن لوگ اساݙی جو جامے دا نک کپوائی ودن، چھوکرے ڈرامے بݨائی ودن۔ یار، سمجھاؤ انہیں کوں۔ جام، میری ڳالھ سݨ، میری ڳالھ سݨ۔ جنہیں کوں نا نی پتہ نا، او تاں ڳالھیں کریسن۔ جنہیں کوں پتہ نا ایں کم وچ کیا فائدہ ہے، کیا ہے روٹین ہے۔ اللہ دا بندہ، بڑا ناں بݨدے ایں کم وچ۔ اچھا۔ تیکوں کیا پتہ ایں شے دا؟ اچھا۔ ہک ݙینہہ ساݙا ناں ہوسے۔ اچھا۔ لوک ایں سکسن، ساکوں ملݨ واسطے سکسن ہک ݙینہہ۔ انشاءاللہ میں ایں واسطے نال اپݨے بھرا کوں نال ٹریندا پیا، میں کہ نال نال میݙے نال نال ایندا ناں ہی بݨ۔ نظامی ہے نا، کتھاں ترقی ہے ڳیا، شیدا ربڑی ہو کتنا۔ او کھوتیاں دے اتے چڑھ تے مکالا منہ دے اتے ملوا تے ولا ناں بݨیے، ناں ایں سوکھے نہیں بݨدے۔ جتیاں دے ہار پا تے نا۔ اتھاں لوگ طرح طرح دے تہاݙے تے ڳالھیں کریندا ودے۔ کوئی کیویں آکھیندے، کوئی کیویں آکھیندے۔ اساکوں کوئی فرق نہیں پوندا، بھاویں لوگ بے عزتی کریندن۔ یار، میں تے کوئی ڳالھ کریندا پیا نا۔ سمجھا انہیں کوں۔ یار، توں چپ کر کر، اے کون ہے یار؟ یار، اے چھوٹا بھرا ہے، امدا پیا ہے ݙوں تے، اے آکھے بھئی او ٻیٹھے نہیں، اوݙے کھلے تے کم ݙے۔ ولا ڈرامے دی شوٹنگ کرے۔ کیا پتہ، اے ٻال ہے، اینکوں ٻال، ٻال سیاݨا میاݨا ہے، ٹھیک ہے۔ ناراض تھیندا، آپاں ڄلوں یار، زیادہ انہیں کوں بݨاوݨ ݙے۔ یار، تساں ویندو، ونڄو، ونڄو۔ اساکوں یار، اللہ دا نام منے، اساں ڈرامہ بݨاوݨ ݙے۔ ونڄو، دماغ نہ خراب۔ بݨاؤ۔ استاد جی، پتہ ہے ڳالھ کیا ہے؟ ہاں۔ یار، میݙا دل نہیں منیندا۔ کیا تے؟ یار، ڈرامے بݨاوݨ تے۔ او کیوں بھائی؟ یار، لوگ کریندن بے عزتی، جے ہݨ ݙو بندے ہن، بے عزتی کر تے ڳئن پئے۔ تے کر تے ڳئن پئے، تیݙا کیا کیتے نے؟ ہک ݙینہہ ݙیکھیو، آپ پچھتیسن۔ اللہ دا بندہ، اے جیڑھے اڄ ڳالھیں کریندے پئن نا، کل کوئی اے آپاں کوں ملݨ واسطے ترسسن۔ ڳالھ سݨ، ڳالھ سݨ استاد جی۔ توں استاد جی، اساں تیݙی قدر کریندوں۔ ٹھیک ہے۔ تے توں آپ دے کلھے ڈرامے بݨیندی، توں بݨا ونڄ۔ تیݙا جواب ہے؟ ہاں، میݙا جواب ہے، میں ویندا پیا۔ ٹھیک ہے۔ مرضی ہے تیݙی یار، اویس میری ڳالھ سݨ۔ توں اے لوکیں دے ڳالھیں نہ، میں تیکوں جݙاں آپاں ملے ہاسے نا، آپاں ڈرامہ پہلا شوٹ کیتا ہاسے، میں تیکوں اوں ݙیہاڑے ایہا ڳالھ کیتی، تیکوں لوک نا طرح طرح دیاں ڳالھیں کریسن، لیکن توں انہاں لوکیں دی ڳالھیں تے توجہ نہیں ݙیوݨی۔ بالکل، بالکل۔ ولا توں اوہا ڳالھ تے ولا آندا پئیں جو لوک میݙی بے عزتی کریندے پئن، اتھوں لوک لنگھے ویندے نے۔ او تاں ڳالھیں کرݨ والے نا، جیڑھے سڑدے نا، جیڑھے سڑدے، او ڳالھیں کریندے رہ ویندے۔ یار، سڑݨ والی ڳالھ کوئی کائنی ویسے۔ ہاں۔ لیکن اے ہی کم وچ کجھ بے عزتی ہے، کجھ عزت ہے، لیکن زیادہ بے عزتی ہے ہی کم وچ۔ میری ڳالھ سݨ، اگر تیکوں بے عزتی محسوس تھیندی ہے نا، توں ونڄ سڳدیں، کوئی مسئلہ نہیں، توں نہ کریسیں، میݙے نال کوئی ٻیا رل ویسے۔ توں ٻیا نہ رلسیں، کوئی ٻیا رل ویسے۔ اے کم کرݨ والے ڈھڳ چھوکرے ہوندے، ٹھیک ہے؟ باقی ادا تیݙی بے عزتی تھیندی ہے میݙی طرف توں، تیکوں جواب ہی، ٹھیک ہے؟ ایندا کوئی تعلق میݙے نال نہ رکھیں، ٹھیک ہے؟ میݙا دماغ نہ خراب کر ہݨ۔ ویندی تاں ونڄ۔ میں تیݙے نال ایسا۔ ٹھیک ہے، لنچ۔ ݙیکھ سئیں دا حالات، ساݙے کوں میں فون۔ ہیلو، ہاں یار۔ او یار، ڳالھ ایں ہے جو اویس نا اپݨے نال، او اسیں چھوڑ تے ڳیا سئیں۔ آکھے میں شوٹ شوٹ نہیں کریندا۔ آکھے میری بے عزتی تھیندی ہے۔ پتہ نہیں ہݨ او، پتہ نہیں کون ہن، ݙو چھوکرے ہن، اپݨی برادری دے ہن۔ او آہدے آکھے نے جو تساں کیڑھا کم وٹی ودو۔ او انہاں دیاں ڳالھیں سݨدے نا، بس او ڳیا۔ او آکھے میں نہیں، میݙے لوک بے عزتی وغیرہ کریندے۔ آ توں آ ونڄ ولا ݙیکھ توں یار۔ ٹھیک ہے، ٹھیک۔ اڄ ماڑیاں دے وچ ہے جے ڳݨتی، کل چنڳیاں دے وچ وی تاں آؤگی۔ ویکھیں ویکھدے شریک رہ جاݨگے، جدوں گڈی ساݙی امبراں تے آؤگی۔ اڄ ویکھ کے حالات ساݙے جیڑھے، کلیاں اݙاؤندے رہندے نے۔ ساݙے حوصلے بلند رکھیں مالکا، دن ماڑے چنڳے زندگی چ آندے رہندے نے۔ حوصلے بلند رکھیں مالکا، دن ماڑے چنڳے زندگی چ آندے رہندے نے۔ اوکھے ٹائم اتے کوئی ٻانہہ نہیں او پھڑدا، چاچا تایا وی نہ کوئی نال آ کے کھڑدا۔ اوکھے ٹائم اتے کوئی ٻانہہ نہیں او پھڑدا، چاچا تایا وی نہ کوئی نال آ کے کھڑدا۔ ساتھ چھڈ جاندے سک تے سبندھی، ساتھ چھڈ جاندے سک تے سبندھی، تے نظراں چ روندے رہندے نے۔ ساݙے حوصلے بلند رکھیں مالکا، دن ماڑے چنڳے زندگی چ آندے رہندے نے۔ حوصلے بلند رکھیں مالکا، دن ماڑے چنڳے زندگی چ آندے رہندے نے۔ ماڑے چنڳے زندگی چ آندے رہندے نے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ یار رضوان نہیں توں؟ ہاں، رضوان ہاں، خیر ہے؟ یار میں پہچاݨی؟ کہیں نہ، توں کہیں پہچاݨیا، کون ہے توں؟ میں او ہاں جیڑھا تیرے نال پہلے ڈرامے بݨیندا۔ ہاں، صحیح، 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 ہاں۔ او اچھا، اچھا، جیندی بے عزتی تھیندی ہے، ڈرامے بݨیندا ہے۔ ہاں۔ یار توں طبیعت ٹھیک ہے؟ ٹھیک ہے، الحمدللہ۔ خیر ہے، کیوں یاد کیتا؟ یار مہربانی کر، ولا ساتھ ڈرامے۔ ڈرامے میرا بچہ، تیرا کم کائنی، تیری بے عزتی لوگ کریسن، ٹھیک ہے نا؟ بھلا توں نا اے کم چھوڑ ݙے، لوک کر، ذمہ دار آوان تے کر جیڑھے تیری عزت بݨے۔ یار لوکیں دے ڳالھیں دے وچ میں آ تے اے پچھتیندیں نا، انشاءاللہ ایں اڳی تے پچھتیندا رہ ویسیں، توں آپدا کوئی کاروبار کر، دکان شکان پا تے مہربانی کر میرا رستہ چھوڑ، ٹھیک ہے؟ یار، مہربانی۔ کیا نہیں بھائی جان، میں نے اسی من نیواں متی اچی رکھدے، کدے ماڑا نہ کسے دا اسی تکدے۔ اسی من نیواں متی اچی رکھدے، کدے ماڑا نہ کسے دا اسی۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ سنگتی ٻیلی سارے وسیب دے لوکو، السلام علیکم ساݙی طرف توں۔ دوستو، اے اڄ دا جیڑھا ساݙا ڈرامہ ہے نا، اساں انہیں لوکیں کوں ݙکھاوݨا چاہندوں جیڑھے ساݙی مطلب کہ ساکوں کہندے نا، اے کیڑھے کم لڳے ودو، کیا کریندے ودو، اساݙا بے عزتی ہے، اے جیڑھے ساݙے تے لوک ڳالھیں کریندے پئے نا، صرف انہیں واسطے ڈرامہ بݨائے۔ اے ڈرامہ ساکوں ݙو ݙینہہ لڳ ڳئے بݨاوݨ دے تے۔ مہربانی کرو، ساݙے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو، نال ساݙا کوں چینل سپورٹ اتنی کریسو، تہاݙیاں محبتاں نے، جتنے ساکوں لائک کریندے امدو، جتنے ساکوں فالو کریندے امدو، تہاݙیاں محبتاں نے۔ انشاءاللہ اڳی تے ساکوں ایاں فالو کریندے رہ ویسو، سبسکرائب کریندے رہ ویسو۔ انشاءاللہ اللہ حافظ، ملدوں نویں خاکے دے نال۔